عاودوني نكمل وكل وليت نقول لهم كلش على المباشرة. عبد القادر. الحمد لله مدام. انت مراد خلاص. ما راوي وراي. حاجة مليحة تاع كلام محمد. معول ومنك هذيك البونكه اللي نديوها، نقول البونكه تاع الصيف نديوها العشاء. لاباس عليك. هم يزغدوا ياكلوا وياخذوا. ما عرفتش كي معول هذا يعني كي قلت له راه ما كاش ما جاش. عيط ليه. لا بيناتنا هضرنا تكلمش قلت لنا زعمينا رانا جينا نساندو والبندرول ما فيها والو. ما هنا حاقرين الناس. قال لي روحي روحي، قال لي روحي. الهضرة ايه هكا يعني ما وكان وداك violent violent. ما ضمن كاين بعد بعثت في فيسبوك نعطيك الان ديال ميديا، بعثت لك في ما كاش مشكل هنا في ما عندنا. donc اليوم درنا وقفه احتجاجية مع ورقصنا، وللاسف الشديد la police دخلت بطريقة بعنف كبير، والدليل البوليس ولات حتى تعب في الشباب. هاي les indices. نعم. حنا donc واش نقولوا؟ حنا نقولوا لازم ماشي غير بالمطرق برك، حتى بسنانهم ولاو يعضوا، يعني هاد الشرطة هادو اللي يجيو يعضوا المواطنين ما راناش عارفين هادو وين تكونوا، واش من المدارس اللي كونت هاد الشرطة، نسموهم رجال الامن، هما ما جاوش يديروا الامن، جاو يعضوا المواطنين، يعني الدرجة اللي وصلوا لها من الحقد والكره للمواطنين حتى ولاو يعضوهم. تخيلوا معنا كيفاش يعضوه من يدوه، عضوة ماشي ضربوه برك بالمطرق، بلا ما نهضروا على النساء اللي ضربوهم والاخت اللي كانت في l'hôpital انا خرجت الحمد لله على كل حال سلامات، من بعد نزيدوا ثاني نديروا لها les radios. والناس الطريقة تاع التدخل تاعهم طريقه وحشية، يعني هزوهم كركروهم في الارض، وكاين اللي عفسوا عليهم. كان اليوم كاين عنف ما عندوش النظير، وحنا رانا نسالوا يعني هذا الشرطة هذا ماناش عارفين الا جاو يديروا الامن ولا جاو يعني الوحشية تاعهم. هذو يصلحوا يكونوا في فلسطين، يصلحوا يكونوا، ما يصلحوش باش يحميوا المواطن الجزائري، هذو يصلحوا باش يروحوا لفلسطين، هم كاين خاوتهم فما. السلام عليكم. السلام ورحمة الله.